آل پارٹیز کیچ ءِ نیمگا تربت ءَ قومی کانفرنس ءِ برجم دارگ بوتگ۔ 13 نکاتی منگ نامہ پاس کنگ بوتگ۔ کانفرنس ءَ چہ لوٹ کنگ بوتگ کہ مکران ءَ ہوار بلوچستان ءِ تہا دائمی امن ءُ وشحالی ءِ واستہ بلوچ مہلوک ءِ حق ءِ حاکمیت دیگ بہ بیت۔ کیچ ءِ جاہمنندیں بی بی کلثوم، بی بی ملک ناز، حیات بلوچ ءِ کشندہ سزا دیگ ءُ بانک کریمہ بلوچ ءَ ہوار ایدگہ بلوچ سیاسی باسکانی کشندہ دزگیر کنگ بہ بنت۔ بچاریت چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ پارٹیز کیچ ءِ بندوبوج ءَ مرچی سرکٹ ہاؤس ءِ ہال ءَ یک روچی قومی کانفرنس ءِ آل پارٹیز ءِ کنوینئر غلام یاسین بلوچ ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوت۔ وکلا، چاگردی ءُ سیاسی رہشوناں، جماعت اسلامی ءِ مولانا ہدایت الرحمان، جے یو آئی ءِ خالد ولید سیفی، پی این پی عوامی ءِ میر گپور احمد بیزنجو، بی این پی عوامی ءِ سعید فیض، نیشنل پارٹی ءِ حاجی فدا حسین دشتی، بی این پی ءِ میر نذیر احمد، جمعیت اہل حدیث ءِ مولانا زکریا، کیچ سول سوسائٹی ءِ التیاز سخی، خان محمد گچکی، ظریف زدگ، غلام یاسین، مسلم لیگ نون ءِ عطا اللہ محمد زئی، وکلا رہشون راہب بلیدئی، ناظم الدین ءَ تران کت ءُ گوشت، بلوچستان ءِ سیاسی ءُ راجی حقانی دیگ ءِ بجاہ ءَ بلوچستان یک جیلے جوڑ کنگ بوتگ۔ کانفرنس ءِ بنگپ ءِ ردا مولانا ہدایت الرحمان، خالد ولید سیفی ءُ سعید فیض ءَ وش نیوز ءَ گوشت کہ معاشی طور پر جو استیں مرچی بلوچ یک ناہموار معیشت ءِ توکا ایں اور خاص طور پر مکران ڈیفنڈ کنگا ایں گوں بارڈر ٹریڈ ءَ۔ بارڈر ءِ حوالے مختلف حکومت اتکگاں، آیانی گوشگ ہمے بیتگ کہ ما بارڈر ءَ پچ کنیں اور ادا استیں کاروبار شروع کنیں، لیکن مشکل اشیں کہ مئے مردمانی درسانی کاروبار بند ایں اور ادا گیشتر تیل ءِ کاروبار ایں، آ بھی بند ایں اور فشنگ ءِ نیمگا بھی گوادر ءِ ڈسٹرکٹ ءَ جو مئے ساحل مکران ایں، آئی ءِ جو استیں فشرمین آ بھی پریشان ایں۔ بلوچستان ءِ مردم وتی بنیادی حقانی گپ ءَ جنگا ہم۔ بلوچستان ءِ مردمانا حق ءِ حاکمیت دیگ بہ بی، حق ءِ اختیار دیگ بہ بی اور بلوچستان ءَ بحیثیت کالونی یا یک چشیں علاقہ ڈیل کنگ مہ بی، گویا تو مفتوحہ علاقہ۔ انو تو بلوچستان ءِ تمامیں علاقہاں سفر بکن تو ہم ہر جگہ تو محسوس کنے کہ تئی عزت نفس اودا مجروح بوگا ایں۔ مسائلانی گرودار کنگ ءِ یک مزنیں یک حل ہمیش ایں کہ اتحاد ایں، اتفاق ایں۔ و بدقسمتی ءَ بلوچستان ءِ لیڈرشپ، بلوچستان ءِ سیاسی کارکن ءَ اتحاد و اتفاق نہ ایں۔ اگر ما سجیں سیاسی جماعت یک جاگہ بئیں، اتفاق کنیں، وتی وسائلانی سودا بازی نہ کنیں، انشاءاللہ بلوچستان ءِ مسائل حل باں۔ مرچی اے قومی کانفرنس ءَ ہمے گوشگ بوت کہ بلوچستان ءَ ہوار سرجمیں ملک ءِ تہا غیر سیاسی و غیر نظریاتی مردماں سرکار ءِ تہا آرگ و نظریہ ءِ ضرورت ءِ نام ءَ وڑ وڑیں پارٹی جوڑ کنگ ءِ سبب ءَ چہ ملک دیمروئی کنگ ءِ بجاہ تنی وھدی وتی سلامتی ءِ جنگ ءَ انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔